أرست زينا إلينينو متن زرقحن زناب من أستراي زي خونس لوعل متن زناب بردن كسب كم زخل تقلج كاب 20 خلتن حاملة خلتشحن 18 عامة مرت زي جمر هاجرا وفتنا 10 خلتك في التمهارو قدم مدلاون كجبرو يونيفرسيتي مقالة أول حوتي أبل علي خلته بانديرا سعود عرب زلون مراخب ندادي متقعد كم زفت سما قليل كبرانن كتدامز وصنعكم علتاوي أرأست زينا نايو ناب زرزر زينا خنا مرحنا نختكتاتولنا بخبر نقدم حبيركم صحنه بلا اساس فلما ملختي اغلغلوت فنو تግራይ نباخم كنبل نعدن حزبن زحلي نتاريخاون مورالون تحتاتነት ትርጉም ዝህብ من ያወለዶታት መጻ ዕድል ግቡእ ዋጋን ፍትሓዊ ሚዛንን ዘለዎ ፖለቲካዊ ውድብ ዕጡቕ ሓይሊ ሲቪል ይኹን ሲቪክ ማሕበር ሃይማኖታዊ ይኹን ናይ ቢዝነስ ትካል በሓፈሻን ወሰከፍ ጉዳይ ትግራይ ምልከተን ይዝብል ወገን ኩሎም በዚን በቲን ዘለዎ ግዜን ጉልበትን ዝበልዑ ግን ዛጊድ ሓንቲ ነዃል ከዓብሱ ዘይከኣሉ ጨናፍር አጀንዳታት ንጎን ገዲፉ ኣብቲ መሰረታዊ ግዜ ዘይህብን መድረኻውን አጀንዳ ብሄር ከድህብ ቲቢኤስ ፍሉይ መፀዋዕታ ያቀርብ ብዘይበደሉን ገበኑን ምውቕ ቤቱን ስቡሕ መሬቱን ገዲፉ ዝተመዛበለን ዝተሰደደን ህዝቢ ትግራይ ኣብ ሕሉፍ 5-6 ዓመት ዝረኣዮ ሓሳረ መከራን ዘሕለፎ ሰላዕታዊ ሞትን ቅድም ክብል ብሰንኪ ክፋእ ጸላእትን ሕሱም ፖሊስታቶምን ድሕርን ትብል ድማ ብዘይግቡእ ኣልያ ጎንፅን ምሕንሻሽ ስምምዕ ፕሪቶርያን መጠን ጸገማቱና ገደደ ከይዱ ሕዝቡን እቲ ካብ ጥይትን ሞትን ዝተረፈ ህዝቢ ኣብ ቀጸለ ሰላሕታዊ ሞት ኣሎም ነተመዛባላይ ከም መቋመር ርካሽ ፖለቲካዊ ረብሓ ተጠቒምካ ዝግበር ፖለቲካዊ አንጀርጀር ብህይወትን ክብሪ ሰብን ዝግበር ቀልዲ ብምዃኑ ዝምልከተኩም ናይ ትስምምዕ ኣካላት ስሑት ስልሒት ፖለቲካዊ ሸቶን ጎን ገዲፍኩም ተመዛባላይ ብውሕስነትን ብኽብረትን ክምለስ ክትገብሩ ብስም ተመዛባላይ ህዝብናን መላእ ሰብኣውነት ዘይፍለዮም ወገናትን ንጽውዕ مملاست تمزاولتي أب موضع مريت انداماتهم وريروم زحازو عبيات أب مصراك أب حيل مكلخال إثيوبيا وزعزخونو حطقواتن أب مفراس زي حقاو من محداراتن كمسرات كمزلو بمئمان زملكتكم أكلات كاب مملاست تمزاولتن لعل زخون أجندا بزي مهلاو كاب قوناو تخصن زي فرهال كنوزيخم أبزي كتدهبو نمحسن TBS TV ورقاوي شمي سلام قار خدام نفهد أوزي ألنا أوزي تأميننا له ما ينعتهرنا أوزي تقاطقا نودقنا تأميننا له عادنا خينات بتحقاس مهر دلي بتحقاس ندقس ندلي بتحقاسنا لعنا ندلي كايرا يولنا كذانا ندلي كذانا ندلي كذانا نعرف ندلي كذانا تعيش نعرف ندلي أنا كيف نالله جدنا كنت ندلي جدنا نيرس ندلي شكا كوينو ما يقعنا له إلينو متأنن زرقحان الزناب من أستراي زي خونس لوعل متأن زنابن بردن مسعابون كمزلو بمردة تنكاغ مقبار كمزدلي بيرو حرشان هافته فترو تقراي قليسو بيرو حرشان هافته فترون نزوي زبالة هلو خونتات كرم تقراي ملكتو أبز زرقح حبريتان تخون حرستوت هيوت سابن إنسان كمون زراعتي كاب حادقان مكالخال منقد وحج أب مصراغن تريتن كاب منقد وحج أب مرحاقن كنطفو يقبايلو أب زخرامات أب تግራይ ዘጋጥም ዘሎ ውጽኢት ኢሊኖ ዝኾነ ድርቂ ስዒቡ ኣብ ዞባታት ምብራቕ ደቡብ ምብራቕን ደቡብን ዝግባእ መጠንን ዝርግሐን ዘሎ ዝናብ ናይ ምርካብ ተሪኦታት ከም ዘሎ ቢሮ ሕርሻን ሃፍቲ ተፈጥሮን ትግራይ ገሊጹ ዝኾነ ግና ኢሊኖ መጠንን ዝርግሐን ዝናብ ምንኣስ ጥራሕ እንታይ ኮነስ ልዑል መጠን ዝናብን በረድን ምህላው ሓደጋዊ ሕጅ ምሕያልን ሓይል ንፋስ ምንፋስን እውን ከም ዘካትት ገሊጹ كل حبرت سب كل قدمة مدلاو كجبر زي تفعلوا نايمة تنقطع ملختي إن دازرق حمس نحود ما تبيرو مسزخ خرب حزون جبوت نقعنا كجبر تسويه كنياتو أبو ردا أحفرم طبيعة سيرو إلون أبو ردا أي تخلط طبيعة الدكتور أتخلطن جاز كمل سلين كبيد نفاس حيال بردن زحاوس الزناب كم زنا بس جلس تبيرو خوينو جبوت بركي حدقو بزمل كتم عقالات تصنعو مستند سر كم زجلس حبيو كابزي بزحلفة دركي نمصوار العقب تحت قرصي بعقا مدلان زرعت مايكي وزحونا من صفاف سرحتو كوك جنن بيروح حرشان هافت فطر تقراي تسويعو زي أوردا قلاتهم بين طاويا قص خملسلي وشت قص خملسلي بعلت 10 4
برد زحوسو زناب بمقعل تأكل بردينا نقرص لنا بتاع محزني اللي نهند ينايز ችግር ሀምለም ስለ ረእናዩ እዚ ለለ ማሕበረሰቡና አካባቢ ማሕበረሰቡና ርዩ በጣም ለሐዘን ኣብዚ ለለ ዝርእቱን ኩሎም ዳርጋ ዓኒ ማሊካሊ ኣብ ወረዳ ቀይሕ ተኽሊ በረድ ዝሓዘለ ከቢድ ዝናብ ብምውቅዑ ስዒቡ ሕልፈት ሓደ ሰብን ከቢድ ጉድኣት ኣብ ዝራእትን ከም ዝበፅሐ ተገሊጹ እዚ ዝገለጸ መተሓበሪ ኪላ ዝራእቲ እታ ወረዳ ጌታቸው አጽባህ ንትካልና ኣብ ዝሃቦ ሓበሬታ እንትኸውን እቲ ዘጋጠመ ሓደጋ ከቢድ ምዃኑ ገሊጹ ኣብዚ ሕዚ እዋን ኣብታ ወረዳ ቀረብ ምሩፅ ዘርን ካልኦት ተመሳሰልቲ እታወታትን ይጠልብ ብምህላው ዝምልከቶም መንግስታውን ዘይመንግስታውን ኣካላትን ትካላትን ሓገዝ ንክገብሩ እቲ በዓል ሞያ ፀውዑ ሚድያታት እውን እቲ ዝበፅሕ ዘሎ ሓደጋ ብምግዋሕ ድምፂ ህዝቦም ንክኾኑ ጌታቸው ፀውዑ ተወሳኺ ኣለና ሰላም ከመይ ውዕልኩም ሽሞይ ጌታቸው አጽባህ ይባል ስራ ሓላፍነተይ ወረዳ ቀይሕ ተኽሊ ዘራእትን ሆርቲካልቸርን መተሓበርየ ሞ ብዕለት 14 ኣብ ወረዳና ኣብ 4 ጣብያ ኣብ 6 ቁሸታትን ያው በረድ ዝሓወሶ ሓያል ዝናብ ኣጋጢሙ ያው ኣብ ዘራእቲ ኣብ ሰብና ሃፍቲ እንሳን ያው ዕንወት ኣብፅሕሎ بدمر ኣብ ዘራእቲ ናብ 1163 ሄክታር ዕንወት ዘብፅሐ ኮይኑ መጠን ጥቃዕቱ ካብ 80 ካብ 100% እዩ ኣብ እንስሳ ናብ ከባቢ 201 ዝሞታ ኮይነን ኣብ ዶክተራት ኣኸልቲ ድማ ናይ ሓደ ሰብ ሕልፈት ህይወት ኣጋጢሙሎ ማለት እዩ ኣብዚ በቲ ኣጋጢሙ ዘሎ ኩነታት ያው ናብ ከባቢ 129 ሓረስታይ 849 መንእሰይ ያው 240 ደቂ ኣንስትዮ መራሕቲ ስድራ ያው ግዳይቲ ሓደጋ ኮይኖም እዮም ከም ጠቕላሊ ድምር ክረአ ከሎ ናብ ከባቢ 10471 ትንፋስ ኦልሬዲ በቲ ሓደጋ ሃሰያ ገጢምዎ ኣሎ ማለት እዩ ሰው ኣብዚ ታይ ነው ግበር ልግበኦ ለበል ያው እቲ ገጢምሎ ኣሎ ሕዚ ምስቱ ኣጻዳፊ ኩነታት ሞ ግዜ ክራማት እናተወደአ ብምዃኑ ኩሉ ብዝምልከቶ ማሕበረሰብ ናብ ዝምልከቶ ኣካል ብፍላይ ሕዚ ወሰንቲ ነገራት ናይ ቀረብ ምሩፅ ዘርእን ካልኣት ተመሳሳሊ እታወታትን ያው ኢዳልካ ክንተሓጋገዝ ዝግባእ ኢለ ብምትሕስሳብ ያው ንዝገበርኩምልና ድጋፍ ምትሕባርን እናንቕና ያው ከም ሚድያ ሰብ ሞያታት ድማ ምስ ዝምልከቶም ገበርቲ ሰናይትን ዝተፈላለዩ ኣካላትን ነቲ ሓረስታይ ክንበፅሐሉ ድጋፍ ክንገበረሉ ና ኩላትና እጃም ይኸውን ኣብዚ ብፍላይ ክትሪእዎ ትደልዩ እንተሊኹም ብፍሉይ ክሪእሉ ዝደሊ ግን ናብ ከባቢ 11 ገዛ ፈሪሱ እዩ ብርክት ዝበለ ናብ ከባቢ 625-26 ዝኸውን ገዛውቲ እውን በቲ በረድ ትቆርቆሮ ነኺሉ ተወቃቂዑ ገሊኡ ፈራሪሱ እዩ ብፍላይ ምስ ፅጉማት ደቂ ኣንስትዮ ዝርከብኦ ዝተፈላለየ ናውቲ እንተንሕግዘን እውን ጎና ጎንነት ሓረስታይ ንገብረሉ ድጋፍ ቆላሕታ ነተን ደቂ ኣንስትዮ እውን ብምግባር ኣብዚ ዝተወሰነ ድጋፋት ተንገብር ፅቡቅ እዩ ምዚ ተዛማዲ ድጋፍ ዝገብሩ ኣካላት ብምትሕብባር ሓደ ሓደና ድጋፍ ስራሕቲ ተትገብሩ ኣብዚ ተትሕግዙና እውን ነቲ ማሕበረሰብ ይኹን ነቲ ሓረስታይና ያው ፅቡቅ ክኸውን ኢለ የምነሞ ያቀኒየለይ በተዛማዲ ዜና ክራማት ብሰንኪ ኢሊኖ ዘይተመጣጠነ ዝናብ ዝሓዘ ብምዃኑ ሓረስቶትን ማሕበረሰብ ሕርሻን ፍሉይ ክትትል ክገብሩ ትካልና ሓዊሱ ሰፋሕቲ ምርብራባት ክግበር ጸኒሖም እዮም ኣብ ትግራይ ኣብ ልዕሊ ዘሎ ተደራራቢ ፀገም ዝተፈጠረ ተፈጥራዊ ሓደጋ ብኣጋ ሓበሬታ ረኺብካ ብምምካት ዓርሰ ምርኮሳ ብምዕዛዝን ዘዝነጠበት ማይ ብምዕቋርን ፍታሕ ክእለሽ ይግባእ ቅድም ኢሉ ጋሻ ቲቢኤስ ዝነበረት ኣብ ምድንፋዕ ሕርሻን ምዝማን ማእቶትን እትነጥፍ መንእሰይ ሰናይ ትገብሩ ብዛዕባ ክራማት ሎም ዘበን ካብ ዝበለቶ ክነካፍለኩም بحفشة خرّا خلوا جن أبغى قاليو بق حوس برد جرات مولوس برد استشفنا له قط أم تطون له بعل عادي تزيت كذا حلف سومن دار أخنيرة تمالون وسوت خلته ولا علودي قال خواب ون دار أخنيرنا استواقع خرمتي يزلنا بتعمي ونزي مفتحته هاي المستقمتون لو كان بيرو زوجهم بقى أبز واحد اللي هو ما يزبها الخوابس توم تركز تصاورو أزرقتي خزر خمسة اللوم زوج حبريتات لو تزوت تزنت ماي
ናብ ግራቶም ከዓልይዎ ከም ዘለዎም كعقرو خمسة اللوام مزحز زلو قرب زسق كان نجار كان تايلو لو مي حزي حنت ماي أنت زنيواس نام محراس يوم خدو زقبوا بحرستوتنا بين أبزنا يسوون زقاس زقت أمانس ندمت أنا من قدي لازم نبنيرو كما قط عمي تز أقامشة خوابي نيرو صبحيته مدهنا يعلم نيرو بدحر صبحيته غدا بدحريو سنبه كاوسون خاعي سنتش عن تنيرو بلز جيرو خفيفة زمان يلا خفيفة بقى خت تاخا مهزر الله صون تاخا تقبر حزي وي حنت زنام تزهب النفط عرسي لو مسقلي مليسو كايدا كيا تذهبون مايكو خيدا انتهبوهم كزروهم تزهبوهم كا لو معامت داول دنينهم يوم كمارو تريومنا مستناي حززلو ناي إلنينو زوت زلو حبريتات تتحيزو زملكتهم أكلات نحنا ون بزخالنا يو مالت فتمويا زلنا سواتي كنا نقول كفت نريو كفت نسوم عينا نهزونا نقل زلنا تزملكتهم بعبي يو خاف لا يبناي مرحت هايمانو زلو تحبريتا معلتا ونفت بيت خرسان زي كبزوح مؤمنا لو بزوح حارستا بزوح تنلو تحبريتا بيت خرسان بيلو ونزوها بيلو قد أمتات بعوي خاف كان بيروح الشاف تفترو تقراي ناو بايتا وريدو تمحور كله تحبريتا متحلا في ركوب يوم بزخركم بطاطاتون يسمعيه كم زلو خمس جبر وقال وحبريتا يوم سمعينا كلها نحصل حلو زلنا يبرنا يلو مخرمتي مفرحي قرب كاب عسران خلتنا حملة خلت شحن عسرت شمونتن عامة مرز جمر هجراو فتنا عسرت خلت كفل تمهارو قدم مدلاو نكجورو يونيفرسيتي مقالة سويعو عب خلت شحن عسرت شمونتن عامة مرز بورقة نزوهاب ناي عسرت خلت كفلي هجراو فتنا أب مقالة يونيفرسيتي نزتمدو تفتن تمهارو ناي فتنا جزء سلادات تختلهم نخفتون قبو تنكعن كجبرون يونيفرسيتي سويعو بمسارة زي عسرة حملة خلتشان عسرة شمونتن عام تمرت تفتن تتمهرنا بستمدبلو قصري بمركب أقبابلا مزقبا نايدك استكفل مدبان ككايد مخانون حملة عسران حدن خلتشان عسرة شمونتن عام تمرت دما نقوه بزعبا نايفتنا كيدي حقتات ثلاثين قباءات بزرزر مبري كمزو وهاب يونيفرسيتي قاليسو كاب عسران خلتن حملة كساب عسران أربعة حملة خلتشان عسرة شمونتن عام تمرت وانها قراو فتنا زوهاب اللو معالتات كمزو نزقلت يونيفرسيتي فتنا جزء عود نكون كله عدل يزبل مدلات التناقيقة يزبل له قبل قاليسو سلازي عب يونيفرسيتي مقالة سمدو كنت فتنت بملوخمي بالأبتزوات حبريتها عسرة حملة خلتشان عسرة شمونتن عام تمرت كابنو جوه جميرو أقبابلا نمقبار مدلاو كمزوا جنن أبز تمدو كملو قبي بقوانو نكتبت حكة حساس بيفوتو قبل قاليسو تفتنتي حزم وكمت زلوم عدلت تناقرات مالتون ناول كخداونتي كوبورتا أنصولان نايمتر عاس مشفنن كمول ناي قلت سريت محلو نقرات كمني سامونا ناي سريت محلو وزته نفتنا استفقدو ناي صحبة مسارحي كم إرساس مدمسس ناي إرساس مقرسي ناي ول كم التواكان ناي هاقراو فتنا ملالي كارد الحزوم نكمسو يونيفرسيتي أتحساسيبو تنكساقس السلكي موبايل ساعات قلبت ناي كسادن إدمقاسي وزته حيسخا ممسا كم زي فكر زغلت يونيفرسيتي نزي ترديكم بتيست تقاسلو معلتي ابز تمدبكم لو قصر قبن مركاب كاب حزن كتدالو نت حساسب قبل يونيفرسيتي مقالة صويعو TBS نتفتن تمهارو سناي عدل يمنا ابزي قنيات اب ملاء تግራይ ዝካየድ ዘሎ ዘበት ንብሔራዊ ብርሰት ዝብል መሪ ሓሳብ ዝሓዘ ሰፊሕ ፖለቲካዊ መድረኽ ህላውን ድሕነትን ህዝቢ ትግራይ ንምርግጋጽ ሓጋዛ ይግደሎ ተባሂሉ بخالق منجدي أبزوم مدرخات اليوم زم حلال فوزلو حد ملأختات ربحة تجري أب مقدال ملك حزب تجري أب مبلشاون نايب علوم قديس صوت مهلهم بقالوتا يلعال الله زوم ريتو تاتوز يوم كاب مدرخ الرمات كي توهاب لهم محلافهم نايتهم أبز حلفو سلست عامتات باستفلالو حيلتات تخايدهم واقع زخفلهم نايوت رداسات أكال تغيرهم زو صديوم يبل حتى تاتبيس أزعلات تخطاتي لان ملس ዝተወደበ ተወዲቡ ዝቃለ ዝተቃሊሱ ክብሩን መንነቱን ዝዕቀብ ብዝክብሪ እዚ ድማ ንዘበናት ሒዙ ዘለቐ ህዝቢ ትግራይ ከምዚ ኣብዚ መድረኽ ዝገጢምዎ ዘሎ ዝበለ ፈተና ገጢምዎ ዝፈልጥ ምዃኑ ርግፀኛ ምዃን ኣይከኣልን ፍልፍል ዕዙዝ ፈተንኡ ከም ህዝቢ ክፅዋዕ ከም ብሄር ክጸንዕ ዝገብሮ ዝነበረ ዓንዲ ማለት እውን ብሄራዊ ቁመና ምፍራሱን ዕፅኡ ኣብ ኢድ ምፍራስ እዚ ቁመና እዚ ክርዳእ ዘይከኣለ መሪሕነት ምውዳቕን ምዃኑ ብዙሓት ይሰማምዑ بساينساو حقن مكور فلتاتن انترأ حدا نبار هزون حفيش بهيرن
ኣብ ከምዚ ዝበለ ውሽጣዊ ብትታኽ ማለት እውን ኢንተርናል ፍራግመንቴሽን እንተኣቱ ክገብሮ ዝግባእ ዝነበረ ቁመናት ብሄር ምድልዳል እዩ ኣፈላላይካ ንሕደረ ጽኒሕኻ ቁመናት ብሄር ምድልዳል ጽልእኻ ከም ደም ኩርምቲ ውሒድካ ቁመናት ብሄር ምድልዳል ደጋው ጸላእቲ ንዘዕርፉልካ ጨካን በትሪ ኣሚትካ ቁመናት ብሄር ምድልዳል ኣብ ቅድሚ ዓለም እትስማዕ ድምጽ ክትኮን ስለዘለካ ቁመናት ብሄር ምድልዳል ካብ ውልቃው ድሌትን ጉጅላዊ ገንጋን ኣነነትን ንላዕሊ ንህይወት ዜጋታትን ህላው ዓዲ ንቀዲምካ ቁመና እቲ ብሄር ምድልዳል ነዚ ዘይተዓደለ ግን ዘገርም ተጋድሎ ትማሊ አንጻር ዘይቅኒዑ በማዕረ ዝመረጾምን መራሕተይ ዝበሎምን ኣካላት ከየማኸርዎ ተጻልዮም ከየማኸርዎ ተባይሶም ደንበ ፈልዮም እንትናወቱ ነቲ ብሄር ክመቐልዎ ተራእዮም ቁመና እቲ ብሄር ምድልዳል ሞ ይትረፍ ነቲ ብሄር ዝቆማ ኩለን ባላታት ነነቂሎም ከንድድወን አንዲዶም ክስሕንዎን ተራእዮም ብሄር ራዒሉ ሓደ ካብዞም ግዳይ ምምቃል ዓቅም ዝኾነ እቲ ህዝቢ ብገዛእ ባዕሉ እዩ ኩሎም ሓይልታት ነናይ ባዕሎም ህዝቢ ዘለዎም ክሳው መስሉ ኣብዘዝ ተኸልዎ ዳስ ዝተዘርበ ዘረባ ነትራዕ ዝበለ ክብሪ ብሄር ተወሳኺ ውርደት ናኾነ ምምጽኡ ህዝቢ ከመይ ከም ዝተማቐልዎ ዘመላኽት እዩ እቲ ንፍልሰት ምሁርን መንእሰይን ትግራይ ትጸርያላ ኢልካ ምንባብ እቲ ንመፍራስ ትካላት ትግራይ ከም ትንሳኤ ምቁጻር ወዘተ ከም ዘሎ እንተሎ መቐጸልታ ኣሜሪካ ትፈርሐና እያ ኣሜሪካ ትርዕደና እያ ዝብል ዓበድ በድ ዝተሰምዑሉ ዳስ ዝቕንያት ድማ እንሄ ተዓለሙ ንሪኢ ኣለና ኢና ብሕጊ ብስርዓት تقالي تزارع كايرا لنا هنا ونا حقنا يسرع سلسقنا بحقنا بسرعة مسلنا أمن تهكل كل قلبه يخدم بقول وقت بزلوا برث ببي معدن سعودي لنا بزينا كفيل كاتم معد تمارد التفراري مع أمريكان إيران سمع على غيره تبايلو سويسرلاند طيب النهاية توصي بقول وقت بحق مفتاحيكم قول وزلوا بقول وقت لله يهجبري نتقرأ إنه هنا تمس فلي فتحين كابكالوت يلان مالك تناي فلسطين تفتوى أو تناي غزة عالم كله بتلجي ناري تجونس هاي تفتسي مزبان مخا بقى قصر له قولوا زي بوي كلا خل قولوا زي ولن تويني لازم فتحت أطول مال سبو كم قالوا تفتح ركبنا لنا كن بس احتسفهم قارين لأني لازم كابل سكنا راح يكوننا كم قالوا تون فتح ركبنا لنا تسفهم قبرينا قولوا هم هاللي كخل إلى اللي كسب تدلّي هقوله أنت اللي كون نيش تي مستنقص أصلا دبلوماسي زرواج ميرو عامد ملو سوء إلى منور دبلوماسي زرواج ميرو وأنت هذا هونكم نبت أطول لهم سلام زيت قولو سلام زكاوا كونا لنا كون دلينا منع نزران لأن لما أنا استجابر في الله زي هزباو منجستنا مسملسنا حدش من قصاص يزلهم تفضلوا مالي بقلت أنا مزرعة هنا يسوعنا نمسكم لنا يمنا نمسكم لنا نمنتاي بقى حزبنا في أرصاتي نقرأ متعرّ جميل الله زي أمك حنساب تتلعيلهم يبهالني بالله مقوله اليوم ስለዚህ ሁነታት እዚ ካብኢድና ካብ ቁፅርና ከይወፅእ ንርከበሉ ዓመት ሙሉእ ደብዳቤ ፅሒፈ መልሲ ዘይተለኣኸለይ ናብ ቤተ ምክሪ መሰጣይሽናያ ደብዳቤ ተፃሒፉ ክመፅ ኢና እውን ኢሎም መፀቦ ተዓምሮ ዋታ ንእሽተይ ዓቕሚ እውን እክብክብ እንተልካስ ሰብ ይመፀካ ህዝብ ትግራይ ንመሰሉን ብሄራዊ ክብሩን ዝኸፈሎ መስዋዕቲ ኣየናስሕን እንትበሃል ናይ ማን ኣየናስሕን ማለት ምዃኑ ሓደን ክልተን ይብሉን መጻወት ዕዋሉን ጊላና እሽቱን ክኸውን የኢልካ እንተዘይተጎንቢሕኻን ባርያ ኮይንካ ክትነብር ተዘይደሊኻን ንክብርኻ ምፍላም ናይ ዝኾነ ህዝቢ ልዑል ብሄራዊ ዕዮ ገዛ እዩ እንተኾነ ምብዳም ዓዲ ምዝኽታም ስድራ በብግዚኡ ዝግበር ሰናይ ትግባር ዘይምዃኑ ምርዳእ ኣድላይ ምኾነ መጋገይቲ ዳሳት ግና እዚ በብእዋኑ ዓዲ ምብዳምን ስድራ ምዝኽታምን ባህሪ ናይ ሓደ ሕብረተሰብ ሞራል ናይ ሓደ ሕብረተሰብ ጌርካ እንትውሰድ ንዕዘብ ኣለና سداسو إيه مزرزرك يخون به
بينا يزلو خفتا جزا من ودي يسوي بعد جزا يكأونك تسوي كف للكم تاخذ نزه زحيزة هذا ودي لنا أي ودي يسرح مس مسارحتي وخيني أبيرو يسرح يكارس زيكا سلازي بتخكلون عدي يفتو يتقرأ تقالي سجنيت ولنا هذا هم يبحثون حفرت كوي أنا استقرأ يفتوى أجيب ما ودخ حبني يهبي تايدا سعودك فتوى كمل دقيق حقف بلد بحق كم زيك بحاليو اتب قدي بخالي زام بدو وزلو هدي سابا تايقبر له أنا كو نابع الخحابي أخادنا يسر بدي بحاليو هدي سابا تايقبر له قدو كوي زقبر زل متى ياكو اتاقير له متى يتاقير له مستفناقلتو لنا كأقيتاتشو نوعالي تفناقلس منعسي فناقلس بطعامي زهفر ما تجينا هزب تقراي من سنة سنيقنا سيدنا جم جاقا ندقنا ونا قنبار له حجي أجوخ ميلونا كندو قلت لنا سلازي بتخكلون حزي ما رز يدي لمزمز يدي انك قادل عدناك نملس وندر يخدنا بتما يخدنا زي ما ولا يخدنا عبتا مريت ناس حقا من قست زهبنا هذا دو كوينا زمنا خالي وكوي بنا ماريخنا كسرنا يوم وا انت عبداني نين قتل قتالي زي ولدنا حزبون مقراسي التوزيع عزل لا حقق انت رقيق عزل لا بتخكل استخبرها ما أخلاكم يتيه برقع خدوة أبتقبر توعي دحرتي تونزيفا نيرة تمليسة زولا منقس زوز أواج حدا خابتم أزراربتا أواجات زغنيات انتخون بوغن قال يوم داسات حق عراوي تزبل سموز إلا اللهم بقال يوم داسات دمام أبزي وطينو حدش أواج سلستيم سلسان شدشتن وقتو ولا نشتي تدنقويون خزي هم بحدش تمعاراري ممساو صبغيون مكنياتهم خزون كم كتمانا أب كتمانا كم زوبا أب زوبا كم كلل أب كلل زتشقوتو حزب تايخوني بمرار حد درجة زتشقوت سبات زكالع ها زتصري لو حد مننا الزمتص كم تقراوي لو حدنا زحقفنا حدش ممرحي سلازخونه حدش حق دنبي موصاو حقوسينا صبغيو كم كتمانا كتمان لماطا نابز حشه درجه نكبصح كتحجزنا نايمان ديو زيوق خالق استرافه ممارص تصنقيو زبل حتون غون غديفكام نمختون مدلدال بهراو قمنا خمز قدم نوغون عقمي بهر معباي كمزو قدم مردا قدم راح تنبر قد خمزيوم زولو وعيداسات كخون اي متقبون زولو بزحتيوم نكليتلي تقراوي تخوينو بتقراونتو تا هنغبر ازغبنا هنخفل ازغبنا تسفى مريم هم تسفى مريم كو ابزا مدرخ زيا سط الى خزارب تخوينكو تاخون لني نبعل خان تايخا دقخا تاي مسلو يهو نفيح زارب زلخو نفيح دقي امايدا تግራይ አለው ገቢሬ ንምንታይ ታይስ መስዋዕት እኮ ክብሪ ንህዝቢ ትግራይ መስዋዕ ማለት እኮ ዕድል እዩ ማንም ይረኾን ኣብ ካሊ ዕላማ ቀርሱኡኒው ኣብ ሕማቅ ተማራሳይ ስርዓት ኣብ ትክክለኛ ስርዓት ግን ወድኻ ምኽፋል ምንም ማለት ይኾን أنا خبري اسمعني بدقي بعليون ولا أقول لكم مالتي الناس زرو تاي خنزلو سئلها نجهرا نجرا زي خناس تو نحنا خاوم تخويني تعاود خنق على طفوز قبع نمبر نزانا قعنا أما نم من قصكو خالي يترف أكاونتنا تيترف شيء ناس السلطان ولا أكاونت يتعزو نهزو تقرأ أكاونت يعصدي نوري خنني أبزوم داسات زيوم كابز ترغاغوص حقታት ሓደ ጉዳይ ጽምዶ እዩ ህወሓት ከም ሓፋር መርዓት ብመንገዲ ልፍዓተይ ብመንገዲ አረጋያትን ጎዲፋያትን እናጠመተቶ ዝመጸት ጉዳይ ጽምዶ ኣብዚ ናይሎም ቀነዳስ የዋጸናን ፈረቃን ዝበለትሉ ዳስ ኮይኑ ተመዝጊበሎም እዚ ናይ ሕዝዳስ ካብ ዘተኣነገዶም ዓበይቲ አጀንዳታት ሓደ ትግራይ ምስ ኤርትራ ዘለዋ ርክብ ዝምልከት እዩ እዚ ርክብ እዚ እንተ ዝጠቅምከ ክበሃል ደይግባ እንተ ዝረብሕከ ናብ ሚድያ ክወጽ ደነይርዎ ዝብል ናይ ጥበብ ሕቶ خمزلون تلو تناعد كقالسي
كل تقاليس يكونن قالوا السودان يطفئ قالوا نكالي السودان يطفئ نتناي مطفأ تمكروا وسيدو تنا تقالل المسألة ناي مقدار تمكروا وسيدو عبدنا الحنا مسوأتنا خفلوا مسي قنت عوتي ترفه ስለዚህ ጽምዶ ይጠቅምዩ ብትክክል ይጠቅም ኣብዚ ሓለፈውን ውድብና ሕወሓት ትጅምርተላ ምስ ናይ ኤርትራ ተተሓሒዙ ስልጠናን ወይ ድማ ናይቲ ዝነበረ ውግእ ሓበራዊ ውግእ ኤርትራን ትግራይን ሕወሓትን ብሓደ ጀሚሮም ንመጀመርያ ካብ ትግራይ ክለቀቕ ተገይሩ እዩ ካብ ትግራይ ምስ ለቐቐ ድማ ኣብ መላእ ኢትዮጵያ ንሽገር ኣይንሸግርን ገጢሙ እዩ ጋብ ገጢሙ እዩ ግን ምስ ዓጋም ዝበቆለት ቆላንቁል ናነብዕ ትነብር ክንኸውን ኣይንኽእል ጠቕሊልና ንዚ መንግስቲ እዚ ነጥፊና ዲሞክራሲያዊ መንግስቲ ንመስረት ኣብ ዝብለሉ ያው ኣጋጢሙ ሽገር ኣይሸግርን ዓድና ሓራውፂና ኢና ሽገር ኣይንሸግርን ጋብ ገጢሙ እዩ ጋብ ገጢሙ ድማ ትመሪሕ ገስጋሲ ውድብ እናገስገሰ መላእ ኢትዮጵያ ተቆፃፂሩ ይህ ወደግ መስሪቱ ኤርትራውን ዓዱ ኢትዮጵያውን ዓዱ ክመርሕን ብዙሕ ስራሕቲ ክሰርሕን ኢህወደግ ኣቢሉ ሕወሓት ብጀመሮ ናብ ኢህወደግ ተጠሚሩ ብዙሕ እናመርሐ መፅኡ ገሊኦም አንደበቶም የፍራሕ ገሊኦም ውሳነኦም የሰንብድ ገሊኦም ዓርሰ እምነቶም የደንግጽ ገሊኦም ነንዋዕሉ እውን ዝዋቃዕ ሓሳብ ኣለዎም እቲ ዝዋቃዕ ሓሳብ ዕፃ ትግራይ ናበይ ምዃኑ ይረድእ ከተማ ይፅዕር ህዝቡን ይፅዕር ኣብ ኩሉ ነገራት ንክሕግዝ ዝገብሮ ምንቅስቃሳት ጽቡቕ እዩ ብርግጽ ሕዝቡ ዝተንብየን ይቃለስ እዩ ዘሎ ባዕሉ እዩ ዝመጽእ ዘሎ ዝተገፈፈ ገለመላ ኣነ ብዙሕ ዝፈልጠ ነገር የለን ኣብ ናህና ሓደ ሰውን ገፊፍና ናህና ዝእተናዮ ሰውን የለን እዚ ግን በቃ ኤፒዴሚክ ብዝኾነ ቶም ጥዕያት ኢሎም ዋላ ዝቃለሱ ዝነበሩ ብካሊእ ቦታ ዘለው እውነት ሓቂ መሲልዎም ተዛብዒሉ ዘሎ እዩ እዚ ክስርሐሉ ዘሎ እዩ ንሕና ሰራዊትና ተማይጥ ቅቡል ድማ ይገርዎ ታይና ኢልና ታውሳነ ናይ ላዕሊ ተጋዳላይ ዝነበረ ናፍቲ ዘይጋደለ ቤተሰብን ተዘይኮይኑ ስድራ ተጋዳላይ ዝኾነ كأتيولني يصنعي تسدرا تقعد على زولون قبلي سمعوا نحنا قد محزون دقخم دقنا هيناكم هنا حزون زترفنا حد لو جدن كنملو عينا اتم زي قالوا لي خي انت اخون كتقولوا ميا زيادة زربا يقادلوا كقادلين نقرم كابت أوي أما راح تجميرو زي قادلون يوردو تزقادله تسدرا سوات اتنبار حيلي تقلاساي زدمي وزلو زما كلاس زياتمي تواهيلو ختكبر أو نوسك فورداتات موكيرم زي تقبر ورداتات أفتنا مقدال كالتن زي تساقع لنا الحق أسئل كام خارج شفافين كايري حزون أو زي قالت زلو تسوي زبلان زي استفل عليه من قدي مسناي مسلا مدب أساسيرو سراويتنا نمتنخار زقبرنا يو صحرتات أساسيرو حدا نقرات تقراي نعزب لنا مالتنا يتهزب تقلال الله مالتها يكونن قل نهزب تقراي زي متقنو نقرات مالت نهزب تقراي زي متقنو نقرات بركت زبل من إسي كابج إنك خوني خيل تفكر سلا زي ردنا يو ولدوني تنقل سلا زلا يو كيناتك ما تيجي زخون ندابلك بستفل عليه من قد ولادك نفس الدات نبي الدسابة نفتفل عليه بوتا مسداد يرأله كم يلو زحال فلنا أنت زخون صبونا يوم بتمن قد نسو حتى تحتنا خملة زخون تزخون صبونا يوم كنا تأي زخون زلا نعملنا نودي سابا نصدم زلنا دك ناس أفتر دي ساباس وحسنات سلو زلو دي إن يوم أبزي أمنو الإعلامة تقفيفهم ووتدرنا نخيئاتو تاي وحسنا لنا أفتر دي سابا خيدو مسكما يزولنا ورائم زنور زلو أبرانا تقبلهم سينا
نبر أديس أبا خم جير كيكال كابزي كسدد عسرتها تشحات النخفلك شجيرن إياكم ملس يزدليل ملسون ولدي حتى ميس عسرتها تشحات النخفلك نابزي مملس تاي جبرو خمزلو بميدياتاتون يحلف الله مع جبر كامبتات يزدالو زلو أبزخون يكون أوان حفيس بوسدم منم زكالا خللهم يلا نعم تاي نرجعن بديام زكادو زلو تاي نخرقو كاب أداة الجفاناي سرعات بالسجنة مستوم عبيتهم مقالستهم بسقطهم أبصروا التجراي زلهم تهزس الله في ديكونن كحشام نيرو بس ديكونن تاريخ ناي تجراون بس ديكونن كبر ناي تجراون أزي بمدنجا مسيلنا بمثلال زجبر زلوا نجار زيرو نتهز بتجراي زوديو هز بتجراي زوديو كيدو مستفلالي خابطات تأكيبا متى يخونكم زلوا وسمع لنا تمن السي بعلو مص إلا بمئتات القصر لكم بعلو مص يخيد الله قال إلى مرر حنا دبدب صحيفكم نعيا إلكم أمسيكم ما يخد الله كابزي قال لا ورق خيد الفحرقنا أمسينا يينا زيادة قفا زيادة تقفا أو ورق خل التميت سلستمي تمن السي حزنا ليه قادل مي بيلنا لافت الخدسة وخيدو سلازي أزين رأي أوزيت تتنقوا أورك الخدمة ختالات صارنا وعلنا نردا سم قدالين ديو لوجيستكس موجود عندي لو عفار خد لقنا خيو لو تساق خد لقنا خيو أزي لا سرحنا لها لنا ولو خنا على بالي بوتالو علم دحرالي تاخلات صار لو علنينا بايزو تتنقوا كابزي أكمل لطيلو خالي عدي على بالي بوتا ولي خنا بوتا تترخيو تأتيو أقادل لا تهلا يوعلي أو عبد خوينو جن ليه قادل يلخد اللمبر ليه قادل أي خدي أي سدد له استي كذا قرادينا كم تكلم عدنا خيدنا كلامنا عرنا عدنا خيدنا يخون لنا نقفت الشعيتو أو أتركون تلت من السي أما راح حطابيا كل الله ما خدتكم تي كل الله مخنياتو النوم صقسم كفل يلنا خل الله إذا أنت زي هالليجن تايو لقاد الله سيدنا مقدار كو إنني أنا استسوى زير أنا يديني أنيو استسوى زير أنا يكله خزم مقدار مولي قوة حدا سوى كمبار له الله سعودي خزي حفظت يطلب الله أولك أو عد مسينا خز لقاد الله قال أسوسيدنا يا توسيدو ياو مساسينا بعوض خمن زازمو خاطر ترطر يبلون بلاي ترطر مالتي ህዝቢ ተሳቲፍሎም ዝበሃሉ ዳሳት ጥዑም ጭርሖ ዝተሰምዑሎም ኣዳራሻት ወዲኦም ዝተዛረቡ አንደበታት ኣብ ታሪኽ ትግራይ ኣልሚዖምን ኣጥፊኦምን እዮም እዞም ዳሳት እዚኦም ከ እንታይ እዮም ክወልዱ ሕቶ ብዙሓት እዩ ካብናይ ወጻኢ ሑቲ ኣብ ልዕሊ ክልተ ባንዴራ ስዑድ ዓረብ ዘለዎን መራኽብ ነዳዲ መጥቃዕቲ ከም ዝፈጸመ ተገሊጹ ሑቲ ካብ 22 ክሳብ 23 ሓምለ ኣብ ቀይሕ ባሕሪ ኣብ ልዕሊ ክልተ ባንዴራ ስዑድ ዓረብ ዘለዎን መራኽብ ነዳዲ ብሚሳኤላትን ሰብ ኣልቦ ነፈርትን መጥቃዕቲ ከም ዘካየደ ብምግላጽ እቲ ፍጻመ ብስትራቴጂካዊ መስመር ማይ ኣቢሉ ኣብ ልዕሊ ባሕራዊ መራኽብ ዘስዕቡ ሓደጋ ከም ዘጋደደ ተገሊጹ ወሃብ ቃል ወታደራዊ ሓይሊ ሑቲ ያህያ ሳሪ እቲ ጉጅለ ንኢንቼልያን ላይላን ብባላስቲክን ክሩዝን ሚሳኤላት ከምኡውን ሰብ ኣልቦ ነፈርትን ዕላማ ከም ዝገበረን እተን መራኽብ ኣብ ቀረባ እዋን ምስ ስዑድ ዓረብ ዝተኣሳሰራ መራኽብ ዕላማ ዝገበረ እገዳ ሓይሊ ባሕሪ ሑቲ ከም ዝጥሕሳ ተገሊጹ سبسلطان سعود عرب كم زرقاقص ودما اتا انشيليا اب تقامايات سعود عرب استاد 7 مايلس بحري ندوباو معراب كاب الشقايقن اب تقاوسن ودب جيزانن كم استواقعت حبيروم اتا مركب بروجكتيل دحري موقعه اب قست حو كم استقاصلن ناي الارم ويد ما صاوع دمص كم زوصاتن تغليصو فصامزي اب العليم سعود عرب تاساسر ترافيك بحر زسغاتات حوتي رؤي معباله كم زراين إيران أمريكان أبزسات فسفيح زباو وطري أبزل الأوان مخانين تغاليسو زلو أتمتقعتي أبسدد نداد سعود عرب كسعبو زخل سلواتات سكفتات نال علن كلو بزيز عنتو مسارد ما أبز حلف سلسته معالتات واغا نداد نكوسخ مخنيات كم زخونة تغاليسو موداتا
TBS TV ናብ ኣየር ካብ ዝወፀሉ ዕለት ጀሚሩ ክሳብ ብዝዕለት በቦርሑ ሓድሽ ናይ ትኩረት ኣንፈት እናቀረፀ ዜናታትን መደባትን ኣብ ዝመረፀ ኩርና ዓፍሪዩ እናፈነዎ መፅኡ ኣሎ ኣብዚ ሒዝናዮ ዘለና ወርሒ ሓምለ ድማ ቀንዲ ትኩረት ትካልና ኣብ ምህዳእ ወጥሪ ወይ ዲስካሌሽን ዘደህበ ክኸውን እዩ እዚ ፍሉይ ናይ ትኩረት ኣንፈት እዚ ብዝስዕብ ትሕዝቶ ክነልዕሎ ኢና ሳልሳይ መማረፅ ማለት እዩ ሓሽካሪ የለይ ማለት እዩ ናይ ካሊእ ፖለቲካ ኣጀንዳ እየተፈፅመን ማለት እዩ ሳልሳይ መማረፅ ማለት እዩ ፖለቲካ ተጋሩ ናብ ተጋሩ ምምላስ ማለት እዩ ፖለቲካ ተጋሩስ ናብ ኢድ ተጋሩ ምምላስ ማለት እዩ ፖለቲካ ተጋሩ ኣብ ማእከል ተጋሩ ክኮን ምግባር ማለት እዩ ሕዚ ፖለቲካ ተጋሩ ካብ ተጋሩ ወፂኡ ኩናትም ሰላምን ዝውስኑ ኣስመራን ኣዲስ ኣበባን እዮም ትድግር ክልቲኡ ኩናትም ሰላምን ዝውስኑ ኣስመራን ኣዲስ ኣበባን እዮም ክልቲኡ የተወስን ትግራይ ሕዚ ሳልሳይ መማረፅ ዝውስን ሳልሳይ መማረፅ እዚ ኩሉ ዓቅሊ ገብር ህሱይና ሳልሳውያን እንልና እዩ ኣብዚ ካ TBS ዓብርትዑ ቃለሰለው ንታሪኽም ለሐቅም ንብሔራዊ ተኣማንነትም ነቲ ብሔር ዘለካ ተኣማንነት እዩ ከተረጋግፀሉ ነቲ ብሔር ዘለካ ተኣማንነት ብጠመንጃ ተፈትሖ ኮይንካ ነዚ ብሔር ሎያል ኣይኮንካን ሓሲኻ ኢኻ ትስዕር ኢኻ ደሊኻ ኣለኻ ማለት ብዛዕባ ቅልፅም ዘለዎ ኢኻ ትውግእ ዘለኻ ማለት እዩ ነቲ ብሔር ሎያል ተኮይንካ ኩሉ ነገር ኢኻ ሎያል ትኾን حويتو تحاسيول نكا موتو سكاي شير تقبر نيكا مكارو شير تقبر نيكا سلاماوي ناي سرعة شقر تقبر لك يقرتا بحالاي نتوري لنيكا حالي تقوصلو قنزاوك سمعكا نيو شير تقبر نيكا أنا النسخنا عبتفانا قلنا عبتدن زولو سكاي نحلي سمعنا وين بزعبات بهير ليالي هون مالتي نحسو إلا لنا مالتي بزعب علينا نوقل لنا بزعنا علينا خورتنا نوقل لنا مالتي سلازي توم كل التسمرنا ديسامان زخدو نزي بهير ليالي خونتم تلنا نزي حدقتهم يقرتهم سلازلو ايوكو تاطفوكا انت كحدام انت طلام انت تبحالجن كومول بالي لي نزي بيرو يلو يالي هون كان صبزعا ومبرات ان الله بزعبا كتزورفو لحسوكا ريسورس يخطوك زلها بزعبا تقعتو زلها مريت يخطوك زلها مالي بقى سويت حقي سو سالساي ممارات مالت ازيوم يلوي زعما انت زورفو لازا خطعميو ናይ ሚድያ ፕሮፓጋንዳ ብሔራዊ ኣጀንዳ ጥራሕ ትሽከም ይቅርታ ኔካ ሕድገት ኔካ ኣብ ሓበራዊ ተኸላ መንግስቲ ኢኻ ትጭነቕ ክልተ ደቅና ነዋዲኺ ውልድን ዋላደን ነባሊዒ ዓዲ ሓጎስ ነይሩ ዓዲ መርዓ ዓዲ ዓበይቲ ዓዲ መንእሰይ ነይሩ ዓዲ ቆልዓ ዓዲ ተስታይ ነይሩ ዓዲ ጣዓ ክቡራትን ክቡራንን ዜናታትና ክትከታተሉ ወፅናሕኩም ይመስል ነይሩ ምስ ተረፉ ካልኦት ምድላዋት TBS ሓቢርኩም ናጽንሑ ሰላም